xaflad si heersare ah loo soo agaasimay lagu taageerayay jabhada waddaniga xoreynta Ugaadeniya. Guulihii ugu dambeeyey ee ka soo hoysay halganka ay kula jirto gumaysiga Itoobiya ayaa waxaa lagu qabtay boqortooyada dalka Sacuudi Arabiya, gaar ahaan bariga dalkaasi magaalada Damaam. Xafladdaasi ayaa waxaa ka soo qayb galay bulshada qaybaheeda kala duwan, sida odayaasha, dhallinyarada iyo weliba haweenka. Khudbadihii halkaasi laga soo jeediyey ayaa dhammaan hoosta ka xariiqay in aan loo kala hadhin sidii la isaga rogi lahaa heryada gumaysiga Itoobiya. Waxaa halkaasi hadalla ka soo kala jeediyey guddoomiyaha jaaliyadda sharqiga ee magaalada Damaam, Axmed Dabarlow, iyo guddoomiyaha degmada Al-Xasa, iyo weliba xubno kale oo ka tirsan jaaliyadda Ugaadeniya ee boqortooyada dalka Sacuudi Arabiya. Iyadana halkaasi lagu soo bandhigay gabayo, buraanburo dhammaantood waddaniya oo qiiro xambaarsan. Ugu horreyntii waxaa halkaasi maxaadiro dheer ka soo jeediyey Sheekh Cidood oo ku dheeraaday waxa ay diintu ka qabto jihaadka lagula jiro Itoobiya. Xafladdii oo si heersare ah loo soo agaasimay ayaa waxay u dhacday sida tan. Ugu horreyntiina waxaa lagu furay heesta calanka waddaniga xoreynta Ugaadeniya. نفتي نفتي نبي الله سبحانه وتعالى وحليه هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم يعني عذابك عضد كلل ويلك اللي هذا واحد ذكي كوريا ما يدن تصيا بو إله سبحانه وتعالى وليه وحاوي تنجيكم من عذاب أليم تؤمنون بالله أول كل شيء قفك أدون إله رومين وحبا ما أوقبا كريا وتجاهدون في سبيل الله إلهي درتي بان نقول بان أيسان قفك الديوث وحالي هذا قفك غير كيسي عيال كيسي أرلديسي كتاب كيسي قرآن كه قف كهدين لا ويرارو كره على النقطة ديوث اللي هذا فنعوذ بالله مرك إنا نام قلين تاس قف لو بعضو بس حسابيو نبي حدا عليه سلطة حاسبوا قبل أن تحاسبوا حاسبوا قبل أن تحاسبوا يعني إس حسابي أنت هذا اللي حسابين قف لو نبي حدا عليه سلطة وسلام لبقبر لببر ما كل ما نقول نبي عليه سلطة وسلام قبار في سبيل الله وقبار جهنم هذا السجن متشر عين كنت هاجر نورن الحمد لله إلهي بام هذا سكلا تعب كي عين صوم مرة ما خسارين أنا لف رجيب لنتي ما خسارين هو هذا قلبك كسيدة دور ككشر ما ينا خسارين رجيب شهيدي غيري دوا غيري إلهي بام قري روح وين ولد توك حلو قدون هذا رجيون اللي في كل شيء ذا اللي توعد الدنيا وحلالة كوا النالا إن شاء الله يجون ويقول إيش أنا عارف كوا سوق الهوي مركب ولا لا يلا دين وحي يرسي ويدين وحي الناقب صوم يبلي لا تدخل بدن وحي الناقب صوم محن قبلنا أنا اللي ويقول إيش تي أنا اللي عدو ويكات كاتي الله سمي ما مل قبلا دي صوم عليه هاد بقودي هاد تدخل سوق بتا أو ما تغنى نك دا وعو سوق بتا أو كيس فرق بتا oo kalkay wax kale waan iyo baqay ruuxan oo la lafa isku duubay dhawaan leh si xawsiyo u raali gariyaan la habashiga meesha uu fadhay waxa la fikan oo la fadhiin la waayo waan ruux shacab la geeyo hadii kale waa la istilaya meesha baqadan baahaysa inta soo runtii oo lagu sameeyay ayaa hadana wixii hadana hadii arintii noocay da to soo gaabtay way noqday to saaray hadana isiga dadkan qaadanay inay maqlayaan degaysanaya iyo kuwa laga yaabay saxaafadda inaga maqlaan innagu waxaan u taagnay mubaashar tii halkan la ino soo diray dabqoodi oo qurbajoob la yiraahdo oo gidaarada wareega oo ila dulkii wada la sameeyay iyo maxay beera xoola sameey TV yal kreesta ta Soomaali oo dabqoodi wixii hadda weyn ognahayno soo baabay miyaad aragtay in dad qurbajoob sheegaya waayay hanan aragtay inay chabeen halkan aad ka garan baad aan ogaadeen iyo u dhigti baare lama arki karo waa la qan ha xorowdo hargey sa xorowdo oo sa sa xorowdo ka xorowdo Soomaali na xorowdo ha xorowdo Soomaali weyn indaba ha xorowdo Ismaayil ha xorowdo Soomaali weyn ha xorowdo Jabuuti ha xorowdo Soomaali la xorta ay kor isu qaada haamusina nin kale ilaahay ilka xasee u maatsan yahay gaari hoosti sidoo kale TV-yada faraxa badan ee meesha yimid aniga oo kaga faa'iideysanaya fursadayda qaaliga ah waxaan salaamayaa marka koowaad jabhada waddaniga xoreynta Ugaadeniya iyada iyo waxa la wixii taageersanahay muslimiinta
بقول كده بقول والسلام يا سلام تروح على سكالة أو نص زيادة يعني إن شاء الله تعالى مكالة أو يا شهر كان كهلك سو جرسي تنعد اللي دون يين إنه كلو ورب نعطيهم قلنا يرتنا هالجن بقول كده بقول والسلام يا خير الله سيدي من يوم كي تبص أنا جري من يوم كهذا ركوا ترى ترى خير الله سيدي والسلام يا ما رحنا شرفت له يجب هذا وداني وحرينته وقادر وحري تتك حالك على تاجر سلمى كتر قف قف سومالي كهلا هذا شخص قف سومالي كهلا حر أو قف سومالي كهلا أما شبوتي هالنقطة أما سومالي وين هالنقطة نك على كار تاجر سلمى كتر وحرة تاسان دين شيء علاش كتر سألوا بتيمبا تتك إم بدن بروحك كم قشنا وما لها تتك فعلا ضوينك الموجود ولا شيء سوى حرة ومحل جوا ذا المو أفكر ما يقانو هذا الكلام ماله عقل الكلام ماله وح كستقى وضربه وحكومه وشيء أو هند ساعد ورشوا هذا واحد سوى هو يد هذا كذا شيء يو هند بالعبا مركا مالين واحد من تقولك كلها تقولين كي تذكر بعديها هو يد وعليه تذكر بعدها كلها تها بكون شيء المو هاي المرك هو يو جماعة وروح هسان ولا شيء كيستان ولا حلان استمر هذا الكلام جاري وح كوس ما يروح يلهم كل مين كي وح كل لهم عام هو يو وحين الصوم مقري أما إن الصور على حواشري والحصد مطعنا إذا فهم يرجع فهم يباجي باجي دورت ما يكون رشة بفهم يعني يكسر المسوي عام هو يحواشري إيه الصور على سه مركب كي بنان كي بدنا نسيب كي لكن كي أورك كوتشري أي أطراد أطلع له نقول بهذا سنوانك تمير لواه سالها ليا ولا ليال إن نك هذا تمير لواها أيان خبا أنا وحي في علذي سنك هتسيو في علذي سنك هاس في علذي سنك هذا من الله وعوي يينا نحلن أو يينا وحنا شيجن أو يينا نفواها فكر يلنن أو يينا هنتي يلنن أو يينا ضبط نقنن أو أي نوح الله وحي عدو نيرهم حيرهم وأنتها سووا حكومة بس وأنتها إيران موجود بسوق الدنيا يعني كلا دي بشارية وركي حلا يسوق عليه dambal gaaraban doonayaanad gudoontan ilaahay wuxuu nagu galaday geeska noo kacay geesiyadii wayaanihii kar hara gobolkii fiiqad garbay iyo dhanaan maalin bay gaba gabeeyeen qorraxay gambaalihii ka tagay gaardiyeen jiray gardarada tigreegii ku yimid laga golroonay guuxada waxaa laga tumaa gudihii cadxar goday looga dacare ku firigi gamaana loo diidi galaadiyo war dheer wiilashii loogu gali waay galaan kama daran jeexintu gaasku yuururay tuutooyin baa lagu qabsaday gaankii dhagaxbuur axmaarkii gembiga way lahaa gibir ma qaadaan goodon waxa jigjiga looga dhigay inay ka guuraan gorgor iyo cirjiir baa ka degay labada geesood waxay gudanayaan waajibkay garo lahaayeen kana haystay uu yahay mid daba dheeraada ilaa 500 oo sano ilaa xilliga axmed guray أنا أقول نقضي معناها هذا أقول نقضي أحمد جري وحو بضي واللي بعته بضي إيه يا حمارة وقيقة يقولك لا والله إلا وقيقة يا حمارة يلا مركع قرب سنة صح برتغيس يلا قرب سنة يصير كم أحمد جري إنه قرب سنة يوم من عربة مركع حلي هذا كوي راد طلع صوان ويا تغير بها هاي إنه كوقيقة دقيقة ما نتي هاي كين إنه وراك مركع ما حسبي هاي تري تربية والواحد واحد معقول ما وأنا صغير بلاين صغير حوي وأنا إنه واحد ينتشوش نبى طب كلنا نتشوش قريبك إلا حد يا وقت يا حالك أي قريبك عطا مذحى وراي ومولهنا برياي ما ملكين وراي شبه الدجوا حنا وحي قبل ما جنتهاي ويانا جو جيني وذكي فيان وجليل كنا برياي جوحي جنا قوا شلاي ذي ذي وانا عبسونا يا يتوبيا يغي شيو إلا يتيلي وعيدان وعوذان نين عبر بايدي وعالن كيغا مقانع عادلو حوري دبا قوردي عم بس لو يقانع عبديني واخا ويرو اورد با سمينيا دادكي وسو كيناي
كرون كيف عررين والله هنا إنا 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 كاس كهيرنا نروح ديريني يعني وقت دلنسات يوم حيابها عن خيالك كل هان أمش كهيو عبد الرحمن موسى ورر كيلا ستيفي برج السعودية العربية مقالة الدمام.